ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى باشلايمىز. ئەمدىلىكتە مۇھاكىمە قىلىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئاشۇ يەرگە ئىككى قېتىم بېرىپ كەلدىم. سەۋەبى نېمە دېسىڭىز، باستىممۇ، باسمىدىممۇ دەپ بېرىپ كەلدىم، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2020-يىل 6-ئاينىڭ 24-كۈنى، ھەپتىگە چارشەنبە. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. ياۋروپانى كۆرۈپ ئۆتتۇق. ھازىر سىز دىققەت قىلىۋاتىسىز، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئوتتۇرىغا چىقىۋاتقان گەپ، چۆچەك، گەپ سۆزلەر نېمە؟ رەسمىي ھۆكۈمەتنىڭ سۆزى بولۇپ ئوتتۇرىغا چىقمىسىمۇ، ھازىر تور بەتلىرىدە جۇڭگو بىلەن ئامېرىكا ئايرىلىپ كېتىش، سودا ۋە باشقا جەھەتلەردە ئايرىلىپ كېتىش. مەسىلەن، ئالدىمىزدىكى ئاي 5-ئاينىڭ 16، 15-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئېيتقاندەك مۇمكىن. بەلكى بارلىق تەرەپلەرنى قوشقاندا ياكى بارلىق تەرەپلەردە ئېيتقاندا جۇڭگو بىلەن ئايرىلىپ كېتىشىمىز مۇمكىن. ھەتتا دىپلوماتىك مۇناسىۋەتلەرمۇ مۇشۇنىڭ ئىچىدە دېگەندىن باشلاپ، ھازىر تور بەتلىرىدە شۇنداق ئايرىلىپ كېتىش گەپلىرى ئاز تولۇق ئۇچراۋاتىدۇلا ئەمەس، خېلى كۈچەيدى دەڭە. مۇشۇنداق پەيتتە ھازىر جۇڭگو ھۆكۈمىتى ئۆزىچە دىپلوماتىك يول ئىزدەپ، دىپلوماتىك تايىنىدىغان بىر دۈۋە ياكى تاغ ياكى بىر ئېدىرنى ئىزدەپ دېگۈدەك. چۈنكى قورشاۋدا قالدىغۇ. قىپقىزىل قورشاۋدا قالدىغۇ. ھازىر جۇڭگو ھۆكۈمىتى ئىزدەپ دەل مۇشۇنداقتا ياۋروپانى كۆزلەۋاتىدۇ. مەسىلەن، ھازىر ئوتتۇرىغا چىققان گەپلەردە، تور بەتلىرىدە بۇ يىل كۈزدە يا كەچتىرەك ياۋروپا ئىتتىپاقى بىلەن جۇڭگو ئۆزئارا مەبلەغ سېلىش كېلىشىمى ئىمزالايمىز دېيىشىۋاتىدۇ. ئامېرىكىدا ھازىر جۇڭگو ئامېرىكا مۇناسىۋەتلىرى يىراقلاشتى، ئايرىلىپ كېتىمىز. بەلكى ھازىر ياۋروپادا جۇڭگوچە تىرىشچانلىق، جۇڭگوچە تىرىشچانلىق بىلەن ئېيتقاندا، ياۋروپا ئىتتىپاقى بىلەن كەچ-كۈزدە ئىمزالاپ، بىر سودا كېلىشىمى ئىمزالايمىز. ئۇ دېگىنى، مەن بۇ بازارنى ئامېرىكىغا ئېچىپ بەرمەيمەن، ياۋروپا. بىلسەڭ، مەنمۇ ياۋروپا ئىتتىپاقىغا ئېچىپ بېرىمەن دەۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، بۇ قېتىم ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا، يەنى ياۋروپا ئىتتىپاقى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا ئۆتكۈزۈلگەن ئېكران سۆھبىتىدە يۇقىرىقىدەك مەسىلىلەر. مەسىلەن، بۈگۈن كەلدى، تۈنۈگۈن كەلمىگەنتى، بۈگۈن شىنجاڭ مەسىلىسى، شياڭگاڭ مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسىنى ئوتتۇرىغا قويغانلىقىنى ھازىر ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا بېرىپتۇ. تۈنۈگۈن مەن بۇ ماقالىنى تەييارلىغاندا ئۇ گەپلەر يوق ئىدى. دېمەك، ھازىر شىنجاڭ مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، خوڭكوڭدا قانۇن، دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى يولغا قويۇش مەسىلىسى، يامان ئاقىۋەتلەرنىڭ كېلىپ چىقىشى، بۇ مەسىلىلەر ئەگەر 23-كۈنىدىكى ئېكران سۆھبىتىدە ئۇرسۇلا دېر خانىم تەرىپىدىن ياكى مىچېل، كومىتېتنىڭ رەئىسى مىچېل، چارلىز مىچېل تەرىپىدىن لى كېچاڭ بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ ئالدىغا قويۇلغان بولسا، بۇ دەرىجە ئاتلاش مەسىلىسىلا ئەمەس. ھازىر جۇڭگونىڭ تاشقى سىياسىتى ئەمەس، ئىچكى سىياسىتىدىكى ئۈچ مەسىلە. يۇقىرىدا ئېيتتۇق، شىنجاڭ، تىبەت، خوڭكوڭ، ئۈچ مەسىلىگە ياۋروپا ئىتتىپاقى بۇ قېتىم بىۋاسىتە قول سېلىپ، بىۋاسىتە كىرگەن، بۆسۈپ كىرگەن بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. ھازىر ما بۈگۈنكى كەلگەن خەۋىرىدە نېمە دەپتۇ دېسىڭىز، تېخى بىز بىر رېئال ياكى ئەمەلىيەتكە ئۇيغۇن كېلىدىغان ياكى بىز ئۆزىمىزنىڭ كۆڭلىدە ياكى كۆڭلىمىزگە پۈكۈپ كەلگەن بىر جۇڭگونى قۇرۇپ چىقىشىمىز كېرەك دېگەن ناھايىتى كاتتا گەپلەر بار. تەتقىقاتچىلار شۇنداق دەپتۇ. ھازىر جۇڭگو ئۆزى قۇرۇپ چىقالمىسا، ئۆزىنى جۇڭگو دەپ، بىز بۇ جۇڭگونى قۇرۇپ چىقايلى دەپتۇ ياۋروپانىڭ تەتقىقاتچىلىرى. گەپ بەك ئىلگىرى كەتكەن بولىدۇ بۇ ۋاقتىدا، يەنى تەرەققىي قىلغان بولىدۇ دېگەن گەپ. كىشىلىك ھوقۇق مەسىلىسى بويىچە ھازىر قويۇلىدىغان گەپلەر، ئوتتۇرىغا تاشلىنىدىغان مەسىلىلەر كونكرېتلاشتى، چوڭقۇرلاشتى، ئىچكىرىلەپ كىرىشكە باشلىدى، بۆسۈپ كىرىشكە باشلىدى. خىتاي نېمە دەيسىز؟ چۈنكى بۇ يەردە لى كېچاڭ بىلەن رەئىس شى جىنپىڭنىڭ ئالدىدا بولۇۋاتقان گەپلەر بۇ، ۋەتەنداش. شۇنداقمۇ يا؟ تەھلىلىمىز توغرىمۇ يا؟ قوشۇلۇڭ بىزنىڭ تەھلىلىمىزگە. ئەمدى مۇشۇ كۈندە ھازىر قاراپ تۇرۇڭ، ھە. ياۋروپا ئىتتىپاقى نېمە دېدى؟ سەن مۇشۇ قانۇننى، خوڭكوڭچە دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى شياڭگاڭدا يولغا قويىدىغان بولساڭ، ئېغىر ئاقىۋەت كېلىپ چىقىدۇ. ئېغىر ئاقىۋەت پەيدا قىلىسەن دېدى. سەلبىي ئېغىر ئاقىۋەت پەيدا قىلىسەن. بۇنىڭ نېمە ئىكەنلىكىنى سىز، بىز بىلمەيمىز. لېكىن ما خەۋەرگە قاراڭ، ھە. ئىشەنچ ۋە گۇمان. دۆلەت بىخەتەرلىكى قانۇنىدىن كېيىنكى ئىككىنچى قېتىم قايتىپ كېلىش. ماۋزۇنىڭ قويۇلۇشىنى كۆردىڭىزمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 24-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۆلەت بىخەتەرلىكى قانۇنى خوڭكوڭ 17 يىل مۇھاكىمە قىلدى. ھازىرغىچە تاماملانمىدى. ئۇنىڭ ئۈستىگە شياڭگاڭ، خوڭكوڭدا يېقىندا يۈز بەرگەن نامايىش، ئۆز تەقدىرىنى ئۆزلىرى بەلگىلەش بىلەن مۇستەقىللىق ئېڭىنىڭ باش كۆتۈرۈشى. ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش بىلەن مۇستەقىللىق ئېڭىنىڭ باش كۆتۈرۈشى. مەركىزىي ھۆكۈمەت تەشەببۇسكارلىق بىلەن قانۇن تۈزۈشنى قارار قىلدى. شۇ سەۋەبلەر تۈپەيلى، مەسىلەن، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش بىلەن مۇستەقىللىق ئېڭىنىڭ كۆتۈرۈلۈشى بىلەن، شۇنىڭدىن كېيىنلا مەركىزىي ھۆكۈمەت قانۇن تۈزۈشنى تەشەببۇس قىلدى، قارار قىلدى. مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى دائىمىي كومىتېتى مۇشۇ ئاينىڭ ئاخىرىدا بۇ قانۇننى مۇھاكىمىگە قويىدۇ. بۈگۈن 24-چىسلاغا 6 كۈن قالدى دەيلى. كومىتېت مۇشۇ ئاينىڭ ئاخىرىدا بۇ قانۇننى مۇھاكىمە قىلىدۇ. ياۋروپا ئىتتىپاقى نېمە دېدى؟ ھازىر ئاڭلاپ ئۆتتۇق. ھازىر بۇنىڭدا بۈگۈن 24-كۈندىكى خەۋەردە دۇۋى تور بېتى نېمە دەيدۇ؟ مۇشۇ ئاينىڭ ئاخىرىدا بۇ قانۇننى مۇھاكىمە قىلىشقا تاپشۇرىدۇ، دېدى. خوڭكوڭچە دۆلەت بىخەتەرلىكى قانۇن لايىھەسى ماقۇللانغاندىن كېيىنلا كۈچكە ئىگە بولىدۇ. ياۋروپا دېدى، يامان ئاقىۋەت كەلتۈرۈپ چىقىرىسەن، دېدى. ھازىر جۇڭگو دۇۋى تور بېتى مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى نېمە دەيدۇ؟ ئاينىڭ ئاخىرىدا مۇھاكىمىگە قويىمىز. خوش. خەلقئارا جەمئىيەت شۇنداق ئىلتىماس، شۇنداق پىكىرلەر بىلەن سەندىن كىشىلىك ھوقۇق بويىچە، بەلكى ئۆزۈڭ بەرگەن ۋەدە بويىچە، مەسىلەن، شياڭگاڭغا يۈكسەك ئاپتونومىيە بېرىمەن دېگەن ۋەدەڭ بويىچە ياۋروپا ئىتتىپاقى مۇشۇ تەلەپنى قويۇۋاتسا، سېنىڭ ئەمدى بۇنى ئاينىڭ ئاخىرىدا مۇھاكىمە قىلىپ يولغا قويىمىز دېگىنىڭ نېمىسى؟ زادى نېمە گەپ؟ زادى نېمە گەپ؟ ئاندىن ھىندىستان توغرىسىدا مۇنداق بىر ئىككى خەۋەر، ۋەتەنداش. بېيجىڭ بوشاپ كەتتى. ھەر خىل ئالامەتلەر كۆرسەتتىكى، شى جىنپىڭ ھىندىستانغا باش ئەگدى. تىنچلىق تەلەپ قىلدى. 6-ئاينىڭ 24-كۈنى جاڭ سىنجى يۇتۇپ. جۇڭگو ھىندىستان ئارمىيە قوماندانلىرىنىڭ سۆھبىتى بۇزۇلدى. ما ئىككىنچى خەۋەر جۇمۇ. جۇڭگو ھىندىستان ئارمىيە قوماندانلىرىنىڭ سۆھبىتى بۇزۇلدى. ھىندىستان 10 تۈرلۈك تەلەپ ئوتتۇرىغا قويدى. ھازىر كىرىپ ئاڭلايمەن بۇ 10 تۈرلۈك تەلەپنى. مۇشۇ يەرگە چىقىشتىن بۇرۇنلا كەلگەن خەۋەر. بۇ خەۋەر جاڭلىن نەزەرى. 6-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ. كۆرۈۋاتىسىز ھازىر. ھىندىستان تەرەپتە چېگرا توقۇنۇشى جۇڭگو ئۆزى كەلتۈرۈپ چىقاردى. كەلتۈرۈپ چىقارغاندا قانداق كەلتۈرۈپ چىقاردى؟ ھىندىستان خەلقى بۇ قېتىمقى توقۇنۇشقا بەك غەزەپلەندى. ئارمىيەنىڭ ئاجىزلىقى يا كۈچلۈك بولۇشى ھىندىستان ئارمىيەسىنىڭ بۇ مەسىلە ئەمەس. ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا توقۇنۇشنىڭ يۈز بېرىشى بۇ مەسىلە ئەمەس. ھىندىستان خەلقى نېمىگە غەزەپلەندى؟ 21-ئەسىر. ئارمىيە بىلەن ئارمىيە ئوتتۇرىسىدا ئەگەر جېدەل ماجىرا تۇغۇلسا، زامانىۋى قوراللار بىلەن ئېلىشىدۇ. خىتاي ھۆكۈمىتى بۇ قېتىم چېگرادا نېمە ئىشلەتتى؟ لاڭياباڭ. لاڭياباڭ دېگەن كالتەك ياكى بۇ كالتەككە مىخ قېقىلغان. مىخ قېقىلغان كالتەك بىلەن ھىندىستان ئەسكەرلىرىنى ئۇرۇپ ئۆلتۈرگەن گەپ، 20 نەپەر ئەسكەرنى. ھازىر خىتاي تەرەپتىن چىقىم بارغان ئەسكەرنىڭ سانى 43 نەپەر. ھازىر ئاڭلاشلارغا قارىغاندا. لېكىن مۇقىملاشقىنى ھىندىستان تەرەپتىن چىقىم بولغىنى 20 نەپەر. مۇشۇ چىقىمنى ھىندىستان تەرەپ دەيدىكى، ھەي، 21-ئەسىر، ئوق ئات ياكى باشقا يول بىلەن ئېلىش، ئېلىشىپ باق مېنىڭ ئەسكىرىم بىلەن. سەن ئۇنى تۇتۇپ ئېلىپ كېتىپ، سەن لاڭياباڭ، مىخ قېقىلغان كالتەك بىلەن ئۇرۇپ ئۆلتۈردۈڭ، بۇنى ھىندىستان خەلقى قوبۇل قىلالمايدۇ. سېلىشتۇرۇپ بېقىڭ. ئىككى ئارمىيەنىڭ چېگرادىكى توقۇنۇشى، مەيلى مەدەنىيەتسىزلىك ئىچىدىكى توقۇنۇش بولسۇن، مەيلى مەدەنىيەتلىك توقۇنۇش بولسۇن، 21-ئەسىردە سەن سوغۇق قوراللارنى ئىشلىتىپ، قارشى تەرەپنىڭ ئەسكىرىي قىسىملىرىنى، مەسىلەن، كالتەك بىلەن مىخلانغان، مىخ قېقىلغان كالتەك بىلەن ئۇرۇپ ئۆلتۈردۈڭ دېگەن باشقا گەپ ئەمەس. جۇڭگو مىللىتى، جۇڭخۇا مىللىتى دېگەن مىللەتنىڭ ياۋايىلىقىدىن باشقا نەرسە. قولۇڭدىكى قورالنى ئىشلەت، تاراق-تۇرۇق قىلىپ بىر پاي ئات، ئىككى پاي ئات، ماقۇل، ئۇرۇشتى، توقۇنۇشتى، توختىدى، سۆھبەت قىلدى، ئاخىرلاشتى، تىنچ بولدى. مانا مۇشۇنداق گەپلەرغۇ دۇنيانىڭ تارىخىدىكى ئىشلار. سەن مۇشۇ ئاي، مۇشۇ كۈن يا 21-ئەسىرنىڭ 20-يىللىرىدا ھىندىستان ئارمىيەسىگە لاڭياباڭ مىخ قېقىلغان كالتەكنى ئىشلەتكىنىڭدىن ھىندىستان خەلقى شۇ دەرىجىدە غەزەپ كەلدىكى، شۇ سەۋەبتىن ھازىر ۋەزىر مودىغا بېسىم ئىشلىتىپ، سەن قانداق جاۋاب ئالىسەن مانىڭغا دەۋاتىدۇ. شۇڭا بۇنداق ئەھۋال ئاستىدا ھىندىستان تەرەپنىڭ ياكى ئارمىيە تەرەپنىڭ قوماندانلىرى سۆھبەتتە ھە دېسە ماقۇل دەيدىغان گەپ يوق. ھازىر بۈگۈنكى مانا ما جاڭلىن نەزەردە نېمە دەيدۇ؟ 10 تۈرلۈك تەلەپنى ئوتتۇرىغا قويدى دەيدۇ. نېمە تەلەپ؟ ئاللا خالىسا ئۇنى سىلەرگە ئەتە يەتكۈزىمىز، ۋەتەنداشلار. ھازىر ھىندىستاندىكى ئەھۋال، مەقسەت نېمە؟ تەرەپ-تەرەپتىن قورشا، مەسىلەن، ھازىر ۋىرۇس ۋۇخەندىن كۆچۈپ، ۋۇخەندىن توققۇز ھەسسە دېدى. ھازىر بېيجىڭدىكى ۋىرۇس ئاپىتى ۋۇخەندىن توققۇز ھەسسە ئارتۇق دېدى. بېيجىڭنى قۇرۇق شەھەرگە ئايلاندۇرۇپ قويدى ھازىر دېدى. تەرەپ-تەرەپكە قاچتى خەق، قاچالىغانلار دەيدۇ. قاچالمىغانلار كېسەل. بېيجىڭنىڭ ئەھۋالى ئۆتكەن يىل 12-ئاي ۋە بۇ يىل 1-ئايدىكى ۋۇخەننىڭ ئەھۋالىدىن بەتەر. بۇ تۈگىدىمۇ؟ ھازىر تەرەپ-تەرەپتە سۇ ئاپىتى. بۇ يىلقى سۇ ئاپىتى، جۇڭگوغا كېلىۋاتقان سۇ ئاپىتى ھەقىقەتەن ھەر قانداق ئادەم كۆرسە، بۇنىڭ مىسلىسىزلىكى ۋە ناھايىتى يۇقىرى دەرىجىدىكى بىر ئاپەت ئىكەنلىكىنى چۆچۈمەي قالمايدۇ، ۋەتەنداش. بولۇپ بۇنىڭدا سىچۈەن، سىچۈەن ئەمدى ئەنخۇي. ھازىر سەنشيا دابا، سەنشيا سۇ ئامبىرىنىڭ قۇرۇلۇشى 2 مېتىر، سۇنىڭ توشۇپ كېتىشى ياكى ئەسلىدىكى چەكتىن 2 مېتىر ئۆرلەپ كەتتى دېگەن گەپ، بۇ خەتەر. تېخى كەلكۈن ۋاقتى يېتىپ كەلگىنى يوق. ما 6-ئاينىڭ 20سى، كەلكۈن ۋاقتى دېگەن 7-ئاي، 8-ئايدا يۈز بېرىدۇ، ۋەتەنداش. ئەگەر ئۇ ۋاقىتلار كېلىدىغان بولسا، سەنشيا دابا، يەنى سۇ توسمىسى، سۇ ئامبىرىنىڭ 7-، 8-ئاي ئىچىدىكى ئەھۋالى قانداق بولىدۇ؟ بىرى دېدى، 600 مىليون خەلق زىيان زەخمەتكە ئۇچرايدۇ دېدى. بىرى دېدى، چاڭجياڭنىڭ جەنۇبىي ئېقىنى يا جەنۇبىي تەرىپىدىكى ئاھالىلەر يۇرت ماكانلىرى ھەممىسى ۋەيرانە، ۋەيرانە بولىدۇ، ئاپەت دېدى. بۇ ئاپەتنى خۇدا ساقلىسۇن. بەندىلەر، پۇقرالارغا بۇ ئاپەتنىڭ كېلىشىنى خۇدا ساقلىسۇن. لېكىن جۇڭگو ھۆكۈمىتى ھازىر چېگرا، ھىندىستان چېگراسىدا تەسلىم بولدىمۇ ياكى ھىندىستان چېگراسىدا ئېلىشامدۇ؟ بۇ باشقا گەپ. بۇ ئەسكىرىي قىسىم قولىدا قورالى بار. ئىككى دۆلەت ئارمىيەلىرىنىڭ ئىشى. بۇنىڭ نەتىجىسى قانداق بولدى؟ ئالدىمىزدا، ھۆرمەتلىك ۋەتەنداشلار.